دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یکین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ گدان ٹی وی ءِ تران مراگش ءِ اشکنوکاں مئے پر مہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ انچو کہ ما وتی گوستگیں مراگشانی تہا بلوچی زیمل ءِ سرا مراگش کرتگ کہ آیانی سرا ما بلوچی زیمل ءُ شاستری سنگیت ءِ بابت ءَ بازیں جست وتی زانتکاریں ہما استاداناں کہ آ میوزیشن ءِ تہا آ سرپداں، آیاں ما جست کرتگ اتاں اور بازیں سرپدی مارا رستگ ءَ، بلے بازیں انگتاں لہتیں چیز ہستاں کہ آ چوش مان گیشتگاں۔ بازیں سنگت اور بازیں مئے استاد اور ازمکار گوشاں کہ بلوچی جدائیں چیزے اور باز گوشی کہ شاستری جدائیں۔ بازیں گوشی کہ نہ، شاستری ءَ چہ دراتکگیں یک رنگے بلوچی، بلے ما مروچی باندا مرچی ما گپ کناں کہ بلوچی زیمل ءِ سرا کہ آیا مروچیگیں بلوچی زیمل گوں مروچیگیں وھد ءَ اپڈیٹ ایں یا انا؟ مروچیگیں وھد ءِ تہا سکگ اور سکارینگ ءِ ہما گشندہی ءِ کہ بنیادی عمل کہ چیزے وھد ءَ پیسر ءَ بوتگ ءَ آ سست بوتہ اور اشتاتہ، ایشی وجہ چی آں؟ آیا نوکیں گشندہ وتی ہما میسج ءَ، وتی ہما کلوہ ءَ کہ یک ایردستیں راجے ءَ را سر کنگی ایں، میوزک ءِ تہر ءَ مئے استاد، ہما مئے زانتکار یا کہ ہما مئے ازمکار بلوچی موسیقی ءَ کجام رنگ ءَ وتی راج ءَ سر کنگ ءَ آں؟ اور آیا مروچیگیں مئے ازمکار سرپد آں کہ موسیقی ءِ نازرکی یا کہ موسیقی ءِ تہرانی تہا بلدی ءِ کساس چیکس ایں اور شعرانی سلیکشن چون بی اور میوزک ءِ جند ءِ تہر اور سنگیت ءِ سرانی بابت ءَ مرچی ما گپ کناں کہ مئے مہمان مروچیگیں مئے واجہ غلام محمد خان صاحب کہ آ یک جوانیں ازمکارے اور گشندہے، ما آئی ءَ را مرچی جنجال کرتہ وتی دیوان ءَ آرتہ۔ منتواراں واجہ خان صاحب کہ شما آہتے مئے دیوان ءَ مرچی۔ وشنام بات واجہ۔ واجہ، وشنام بات۔ ما اصل ءَ میوزک ءِ سرا یک دو مراگش پیسرا ہوں کرتہ، ما زانگ لوٹاں کہ بلوچی میوزک کجا سریں اور کجام ایں اور ایشی ہما جتائی یا فرق گوں شاستری سنگیت ءَ چی آں اور بلوچی ءِ ساہگ کجام آں، اے بابت ءَ ما مروچی گپ کناں اور مئے چاروکاناں ما امید کناں کہ شما جوانیں سرپدی دئی۔ بلے من دگہ یک اولی جست منی ایش انت تئی سرا کہ ما بلوچی ءِ تہا مدام گنداں کہ بلوچ ءِ تہا یک ازمکارے کہ بوتہ، آ بلد بوتہ یا کہ آئی شاگرد پیدا کرتہ یا کہ وتی کساسے ءَ رتبہ ءَ رستہ، گڑا آرا استادش گوشتہ۔ چونکہ مئے کرا بازیں نام استاں، استاد عبدالستار، استاد شفیع، استاد عبدالعزیز، استاد رحیم بخش ناز، بلے تئی نام یکیں ترا من گندگا آں کہ تئی نام ءِ دیما خان صاحب نوشتہ ایں۔ اے درہا استاداں، تہنا تو خان ئے، ایشی سبب چی آں؟ جوانیں تو منا جستے کتا۔ اصل ءَ گپ ایش کہ منی جند شاستری سنگیت سکتا، چونکہ منی رگانی توکا بلوچی ہون ما، من ماتے نیمگا و پتے نیمگا، دوئیں نیمگا بلوچے آں۔ بلوچستان چہ منی تعلق ایں، کراچی ءَ نندجاہ منی جاہمنند آں ما و تعلیم و چیز ہمدیں۔ پدا ما شتگاں بحرین ءَ، گڑا اودا بحرین ءَ وقتے ما کار ءَ گڑا ہمودا لہتے منا استاد رستگ کہ پونا ءِ پرکاش، یعنی پنڈت پرکاش وغیرہ و سریش واڈیکر چوشیں۔ نی اے خان صاحبی اصل ءَ بندرا ہما مزاج ایں نا کہ سرانی گونا سرے پجار چہ اے دگہ استاداں چہ کم گیشتر ایں۔ کہ تو گوشے چطور گیشتر ایں؟ من اے گوشت نہ کناں کہ ما ایشی شتر زاناں۔ بلے ایشی کہ ما تعلیم زرتا، تعلیم ایشی کہ لہتے سراں، آ سر چہ گٹا ادا کنگے بدون سازا، بغیر سازا۔ مثال گپے۔ اے ساز ایں۔ ایشی توکا یک ٹونے پیداک، ہمے ٹون ءِ گونا منا روگی ایں۔ اے منی گٹ کار کنت۔ اے سر منی کنٹ ءِ توکا، منی سینہ ءِ توکا، منی ذہن ءِ توکا استاں۔ سا، رے گا با با گا ما دا نی ما نی دا با ما دا با با گا ما دا نی دا نی دا با ما دا با ما گا ما با ما گا ما دا رے دا۔ رے رے گا گا ما ما دا دا نی دا۔ سا نی را دا را نی دا، دا دا نی دا دا نی دا دا نی دا نی رے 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 گا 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 رے سا رے نی دا نی دا نی دا با ما دا با ما گا ما دا رے سا۔ رے رے گا گا ما ما دا دا نی دا دا با ما دا با ما دا رے سا۔ اصل ءَ اے اسٹائل، اے سرانی پجار، اے ترا بارت، اے دگراں چہ کم تو جدا کن۔ استاد ءِ بندر ءِ مطلب ایشی کہ ہنر ءِ دیوک۔ اچھا، استا کاران یا استا کار، استا کہ ہستیں ہنر ءَ گوشنتے۔ جی، جی۔ آئی نام استا داد، استا داد۔ اے شارٹ فارم کتا، استاد کتا۔ جی، جی۔ یعنی خان صاحب ہمائیں کہ سر گیان آئی توکا استیں۔ سر گیان ءَ خیال گائیکی، مثال گپے، ہرچ راگے تو بگوش، ما آئی ءَ کناں من منا۔ چون؟ سا، گا، نی، سا۔ سا، نی، سا، رے، سا، ما، گا، ما، گا، سا، نی، سا، گا، ما، گا، نی، سا، رے، سا، ما، گا، ما، گا، سا، نی، سا، گا، ما، گا، نی، دا، نی، نی، سا، دا، نی، نی، سا، دا، ما، گا، ما، گا، سا، گا، ما، دا، نی، سا۔ مطلب ایشی کہ سر گیان ترا بیت، گڑا تو آئی ءَ کہ ہستیں، آئی ءَ گوشنتے خان صاحب۔ چونکہ جی۔ خان صاحب، بڑے غلام خان صاحب، ہاں۔ سر پجار صحیح بیگ لوٹی۔ جی۔ شر، مطلب دگہ جستے کناں کہ موسیقی یا کہ زیمل گیشتر، مطلب، تو گندے کہ گڑا مردم دماغ ءِ سر گیشتر اثر انداز بیت، یا دماغ ءَ یا روحی گوشے، دماغی گوشے، آ ہما کجام طاقت انت کہ موسیقی مردم ءَ را وتی نیمگ ءَ کشی؟ اصل ءَ بندر ءَ موسیقی ءِ جند کہ ہستیں، اے اولیاء کرام یا انبیاء کرام ءَ نی بیتا نا، اگر تو پشتا روئے، اے یک انچیں چیزے کہ ایشی توکا یک سحرے مانے، یک جادوے مانے۔ مردم ءَ وتی نیمگا کشش ءَ، چہ کسانیں معصومیں چکے، معصومیں بالکل۔ کجام بھی قوم ءِ چکے، آئی دیما یک ساز ڈولے بلگی، آئی دست سرنتے، آ چمینی وتارا، آ نظام چی کنگے آں، لیکن آئی ہما وجدان ءِ توکا ہستیں۔ انسانی فطرتیں، ہرچ جاندار ءِ توکا، ہرچ مخلوق ءِ توکا کہ ہستیں موسیقی ہستیں۔ اے چیزا کسے ڈینائی کت نہ کن۔ حقیقت اشی کہ وہدے کسے بھی ہما موسیقی چی شغف حاصل کن یا سر اور تال، ایشی گونا یہ جنون حد تک، کریزی حد تک کہ ہستیں، یہ گونا ہمگرنچ بھی نا، گڑا شریں توار، شریں ساز، آئی ءَ سمجھ نشہ ءِ یک حسابے۔ آئی ءَ گونا بالکل چو ہمگرنچ بھی آئی ءَ گونا، مطلب مدہوش بھی یک حسابے۔ جی، من ترا ایشانی سرانی، تالانی، یک سنگیت ءِ جند ءِ ٹیکنیکل چیزانی سر ءَ کمو رندا گپ کناں۔ بلے مرچی ما گندگاں کہ مئے بلوچ سوسائٹی ءِ تہ ءَ، کہ بلوچ چاگرد ءِ تہ ءَ ہر یکے کہ گشندہی ءِ سکگ ءَ روتیں، ہر گشندہی ءِ شوق بیتیں، گڑا آ تہنا رو باجا سکی، پدا کہ ما حرف آخر پدا گانا جنگ شروع کنتیں۔ ہاں، اے و راستیں گپے کہ باجا بگندے ہمے جنگ ءِ یک ہتھیارے اے زانگ بی، بلے ہما جنگ ءِ جند چون بیتیں؟ فرض کن ہما گشندہی ءِ آیا وتی رپک و ہنر یک ایجوکیشن یا تعلیم نیستاں یا ہستاں، گڑا کجام آں؟ بچا، حقیقت ایشی کہ وہدے یک مردمے موسیقی سکگا رو نا، جی، جی۔ استادی کرا، گڑا استاد آئی ءَ پیسرا سرے پجار کنانی، سر چون پجارگ بی؟ سرا پجار، باجا و، باجا یا ہارمونیم کہ ہستے، اے بندرا جرمنی ساز، ایشی شکل انی ادا اتکا، ادا رستا۔ انی مئے ادا شہر توکا خاص کر، انڈیا، پاکستان توکا یا بنگلہ دیش توکا یا دگہ چہ ایشیا ممالک توکا ایشانا غزل واسطہ کتا کہ سافٹ ایں۔ ایشی توکا شور شرابہ نہیں، سافٹ ایں، بالکل ایزی، یعنی سنگیتا ایزی فالو کنتے۔ تو چونکہ ہما جدت ءِ حاصل آرگ ءِ واسطہ کہ جگجیتا، مہدی حسنا، غلام علی یا مختلف موسیقارانا باجا گونے، گڑا مردمانی یک رجحانے بیتا۔ ہر ادا کائے بلوچی ءَ، استاد ستار ءِ پیم مردم، استاد شفیع عزیز ءِ پیم، ایشانا باجا گون بیتا۔ نی ظاہر ہے، بلے یہ شاگرد ہستاں، گڑا ہمان من سکاریننت۔ اے 12 سر چون آئی ءَ سمجھا کائنت، آئی ءِ واسطہ ضروری ہے کہ باجا سکگ اناں، سر گیان ضروری ہے آئی ءِ واسطہ۔ سر گیان بیتے، باجہ رندا کئے، ثانوی حیثیت ایں آئی ءِ۔ اصل چیز آئی ءِ سر گیان ایں۔ مثال گپے بگر باجہ گانا، ہاترا تئیگاں دل ءِ درداں دلا داراں۔ اے چو ای زانت بیگ لوٹی، من اے سرا چون منا فالو بکناں یک دگرے، اے گونا ما چون یک سر گوں سرا ملیت، پدا چین گونا مانیا پدا آرگی، پدا دیما برگی۔ اے وت یک علمے، تعلیمے، یک شریں استادے وتی شاگرد ءَ چو باجہ دومی صورت ءَ کتے، باجہ اشی ترا یک حسابے باجہ چو بسمجھ کہ تئی ہما راہشونی کا کم و باز، زیادہ نہ، کم و باز۔ او 50% تو بگو، 70% بگو، اے تئی راہشونی کا۔ باجہ مکمل گانا نہ گوشی، گانا تئی گٹ گوشی، تئی سینہ گوشی، تئی وتی سر گیان گوشی۔ تو ہمے سرانی تو گپ ءَ کہ نوں موسیقی تہ دگہ جست ایش کہ موسیقی تہ سر اور تال چی آں؟ آیا سر ءِ اہمیت گیشتریں یا تال ءِ؟ ہاں، ادا مئے کرا دو راہ ہیں نا، یکے ایشی سر کہ ہستیں، بے سرا قبول ایں، بلے بے تالا قبول نہ ایں۔ جبکہ منی وتی ذاتی یک رائے ایشی کہ دوئینانی 50-50%، 50-50% اشانا دوئینا زیرے، نی 100 مکمل بیت، نی تی گانا بنیت۔ چے تال گوشاں چیا؟ تال اچو کہ ما بچار، اگر انسان جسم ءِ حساب ءَ بچاریں، اے دل ءِ دھڑکن ءَ مئے نا، دل ءِ دھڑکن وقتے کم و آؤٹ، کم یا گیش بی نا، مردم ءَ برنت سیدھا بیمارستان ءَ برنت، شیشہ بر بیمارستان ءَ کہ ایشی طبیعت وش نہ ایں۔ تو گانا بھی تال کم و کم گیش بیتی، آئی ءَ ہستیں، گڑا گانا گانے نہ بیتی، گڑا آ دگہ چیزے بنی نا۔ ہمے واسطہ سر، دو سرا، یک سرے کہ ہستے تو محنت کنے آ سر بنی، یک سرے کہ ہستے ترا خدائی داد پیسرا گون ایں۔ تالے سرا کوشش کنے۔ مئے کرا باز گوشندے ہیں، باز وشیں تواراں۔ من نام گراں، یک شریں گوشندے بیتا، مرچاں گار من حسن سروازی نامے۔ شریں گوشندے بیتا، بلوچی گوشتگے، بلے تالے توکا یہ علم نہ بیتا۔ مرچی آ زیادہ دیما نہ شت۔ ناکو فیض محمد بیتا، آئی ءَ دوئیں چیز بیتگاں، سر بھی بیتا اور لہکاری بھی بیتا، تال بھی بیتا۔ مرچی آئی ءِ نام نمیران ایں۔ جی، زیمل ءِ تہ، بلوچ درائیں زیمل ءِ تہ من جست کنگ ءَ کہ مئے چاروکاں تو شرتی ءِ بابت ءَ سرپدی بدے، شرتی چی اے؟ و کجام کساس ایں، اسکیل ءِ یا سر ءِ؟ اچھا، جی ہو۔ دنیا ءِ توکا، پورا دنیا ءِ توکا سئے قسم ءِ ساز آں۔ سمجھان؟ جی، جی۔ آئی ءَ ما چو بلوچی ءَ گوشیں، یکے ہستیں، ما گوشیں رگڑ۔ یکے رگڑ ایں، یکے زرب ایں، یکے گوات دنت، پھونک ما گوشیں، آئی ءَ مطلب آئی ءَ تو اپ کنے بکن۔ جی، جی، او۔ نی اے سئے قسم ءِ ساز کہ ہستیں دنیا ءَ نی گشت کنگ ءَ نا۔ آیانی جدید قسم بھی پیداک ایں، نا، جدید قسم پیداک ایں۔ نی دو سازاں زرب اور پھونک، بلکہ رگڑ۔ اے رگڑ اور پھونک انچیں سازاں، اشانی توکا سرتی مانی۔ نی تو گوشے سرتی چیا؟ سرتی ہر دو سرے بچا ڈیڑھ یا دو سر مان بینت۔ مثال گپے ما یعنی تو پلے کنے کمو؟ او، او۔ سنگیتکار توکا میں یک راگے گوشاں، راگ نام ہے میاں کی ملہار نا۔ جی، جی۔ اشی توکا سرتی تو گندے۔ بلے۔ آ سرتی باجا نہ کشیتے۔ آ باجا نہ کشیتے، منی گٹے کشی۔ آ چو کشیتے؟ نی سا رے سا، ما ما نی دھا نی سا رے پا گا ما رے سا۔ اے جو ما گو پا گا ما رے سا۔ اے جو سرے پا گا قوس بنی۔ اچھا، سر قوس بنی نا۔ ابھی تا بچے ہمچو سرتی ہستا، درسرا زوری کاری وتی گونا۔ نی اشیا سروز، سارنگی، وائلن، اے کشت کنتے۔ اے ساز باجا، باجا ادا کشت۔ کہت، پتہ بینجو باجا کشت تار کنتے۔ توار ہما اسکیل کہ تو شے کہ ہستا، ہمائی کشنا۔ بینجو انا۔ بینجو نہ انگا، سروز۔ بینجو بھی نہ کشتے۔ سروز کشتے، وائلن کشتے، سارنگی کشتے۔ چی آئی توکا درو سر چو لینا ہو رہا نا، لنکوکانی سرا ہے نا۔ آ مینڈ کشی، آئی ءَ موشے مینڈ حسابا نا، سر بچا کائنتے۔ اے دو سرانی بچا ترساں۔ ما بنے دھانی سارے پگا، اگا مارے پا، اچھے، پگا مارے سا، چو گوشی دیا، پگا مارے زانے، نے زارے نے، ما بنے دانے زانے پگا مارے زانے۔ گا، رے، زا۔ اے نمونہ یہ۔ قوس بنیا سر۔ چیا جی۔ اگاں دونی فرض کن بہ بندے، ہمیشانی سرا سرتی ءَ، اے سرگمی تو گوشگ ءَ ات ئے، گڑا مردم چو سرپد نہ بنت کہ کم سریں؟ اناں، لہتے انڈین شاستری توکا لہتے راگ ہستاں، آ وت زانگ بیت کہ ادا ایشی جب تک ادا نہ کنے، آ سر چو نہ بی۔ مئے بلوچی توکا تقریباً بازیں پہلواناں گوشتگ اش؟ بازیں پہلواناں نا، بالکل، بالکل گوشتگ ئے۔ پہلواناں خاص کر شیروندی توکا اور مئے سروز والے نا، مئے سروزی پہلواناں استاداں نا، اے بالکل نمایاں کتگاں۔ چیا کہ مئے، من سمجھاں، ممکن ہے سنگت منی گونا اختلاف بکناں یا مزن استاد لائق، یعنی بسر چشم، بلے من سمجھاں کہ منی بلوچی تو زبان ءَ موسیقی ءَ کار نہ بیت، اگر کار بہ بیت، مئے موسیقی چہ ایدگہ موسیقی ءَ چہ یک جدائیں یک رنگے آئی است۔ لازوال رنگ، من گوشاں بے مثال رنگے۔ جی، ما اے بابت ءَ گپ کناں، بلے دگہ من ترا یک جستے کناں کہ پہ یک ایردستیں راجے ءِ واستہ، مطلب موسیقار، ازمکار، آیانی موسیقی ءِ ذریعہ چے باں؟ آیا بلوچ ازمکار وتی راج، وتی زبان و موسیقی ءِ اہمیت ءَ سرپداں؟ اگاں سرپداں، گڑا مروچیگیں عہد ءِ گشندہ ازمکارانی شعرانی سلیکشن ترا چون لگی؟ اصل ءَ بچار، ما شروع ءَ چہ ایردستی بیتگیں نا، چہ پورا بلوچستان اے کپ و آ کپ ءَ ما درساں کہ ہستیں، ہرچی کہ ڈن ءَ شتا، گڑا آیاں زندگی دیستہ کہ دگہ یک دنیایے نا، وتا یعنی پاریستہ۔ پدا بلوچ راج انچیں راجے نا، بلوچ راج مرج بیگ باز آسان ہے۔ اگر سندھا نندی انچو مرج بیتے، آ تو گوشے سندھی ہے زانا۔ اگر عربستان بیتے، انچو بیتے، تو گوشے عربستان یعنی مردمے۔ تو ہر جاگہ کہ امریکہ، یورپ وغیرہ، ما یورپ دیستا، ناروے ما 2006 ءَ شتگ، ما چارتا نا۔ نی اے سجیں تناظر ءَ تو چارے وتی راجاں نا، گڑا مئے راج یک جاگے ظالمے، جاگے مظلومے۔ بلے موسیقی تو گپا کنے، گڑا موسیقی ایشی کہ ما انی دو حصے باریں، یکے شہری زندگی، یکے کہ ہستیں ہما کوہی زندگی کہ ما یہ بلوچستان چہ شیروندی چہ تعبیر کنیں۔ جی، جی۔ اودے فکر ایشی کہ اودا انی جدید کنگے ہم مردم، بلے پدا ہم ما انگا آ جاگہ ڈیولپ نہ بیتگی، چی کہ مئے ادب، مئے زبان انگا منی خیالا گوکو کنگا انت، انگا آ جاگہ نہ رستا۔ مارا مئے وتی مئے دود ربیدگ و مئے شاعری، مئے ہر چیزی کہ ہستے نا، باز سلو روکیں۔ من نہ زاناں دیما چے بیتی، لیکن انچو ما زاناں کہ ما کسے ایدگہ راجا چے اگر وتا رکینگ لوٹیں، گڑا آئی واسطہ ایشی کہ مارا وتی نوک باہندیں نودربراں کہ ہستیں نا، صحیح تعلیم دیگ کپیتے، موسیقی بھی اور شاعری بھی۔ پدا چونکہ ایردستی قوم کہ ہستیں، ہر وقت شاعری کا آئی فکر کہ ہستیں نا، فکر، جی، فکر استعماری قوتا چہ آزاد کنگے وتی وتا جہد کنتے۔ اچو کہ جی آر ملا شعر گوشتا کہ کدی بھی دانکہ بگنداں من ہما روچاں بہارانی۔ نی آئی شعر، آئی آشوبی چیز وت زانگ بھی۔ کم مشے دو گپ، دو گال کنا تو اشکن شیا۔ جی، جی۔ کدی بھی دانکہ بگنداں من ہما روچاں بہارانی۔ گلاب و آسمی پلا وتی مسکیں ڈگارانی، کدی بھی دانکہ بگنداں من۔ نی مقصد شے، اے وتی فکر توکا، وتی شاعری توکا گوشگائیں، یعنی وتارا پابند سلاسل کتا یا وتی فکر توکا سمجھی کہ ما یک زندانی توکا، ما کدی آزاد بباں۔ کدی وتی ڈیھ ء وتی وطن ء کہ ہستیں۔ تو مئے شاعری توکا اے چیز المی ضروری ایں۔ اور اگر مئے شاعری توکا اے مبی، منی خیالا مئے گشندہ، مئے شاعر کہ ہستیں، اینچو چشیں نہ بنت کہ آناں مطلب پذیرائی نہ ملیت۔ جی، اگاں یکے بلوچی موسیقی در بہ با، گڑا آئی بنیادی رہبند چی آں؟ بچار دو گپاں، یکے ایشی بلوچی موسیقی، یکے ایشی موسیقی جند۔ جی، جی۔ پیسرا تو انچو بھی ما گوشاں کہ وقتے کہ مئے کرا اے بلوچی موسیقی سرا بھی کار نہ بیتا، ہمے وجہ چیا کہ تو بھی زانے، من بھی زاناں کہ ما پراہ پہناتیں یک ڈیہے کہ ہستے واہندے، بلے مئے چے پوزیشن ہے، چے حال ہے، تو شتر زانے نا۔ نی ہمے ڈولا مئے موسیقی ءَ چہ اے بلوچستان، چہ آ بلوچستان ءَ کار بالکل نہ بیتا۔ حتیٰ کہ مئے زبان ءِ راہ راہبند انگہ گیشینگ نہ بیتگاں۔ اے یک مزنیں المیہ مئے واسطہ نا۔ جی، جی۔ اے مسئلہ ایشی کہ ما باز جاگہ ءَ، ہر جاگہ من کلے ما وت واجہی لوٹیں۔ ما کسی پشتا روگا اغیار پسند ایں، بلے ما وتی برات ءِ پشتا روگا باز چشیں کنیں وترا۔ یعنی ما ایشی پشتا برواں، پلانی، پلانی، اے تو اے یک عجیبیں، اے سجیں نیچر ہے، درائیں فیلڈانی تہا۔ نیچر ہے۔ نہ، مئے نیچر ہے، مئے بلوچ قوم واجہ نیچر ہے۔ نیچر ہے، گیشتر درائیں فیلڈانی تہا۔ نیچر ہے۔ حقیقت، او، ہرچ فیلڈ ءَ۔ حقیقت ایشی کہ مئے بلوچی سکگ ءِ واسطہ، اگر موسیقی سکگ ءِ واسطہ، من سمجھاں کہ اے موسیقی سکگ ءِ واسطہ آئی ءَ شاستریہ سنگیت بھی سکیت، برت پہلوانی استادانی کرا، اودا بھی باقاعدہ وتی، یعنی ہمے علم ءَ اودا بزوری کارمرز بکنت، چطور چطور طریقہ سرا وتی زہریگانا چہ مئے کرا زہریگ یکے نہ، دو نہ، ماشاءاللہ باز زہریگاں۔ اور انگا شاعر زہریگانی سرا بھی کار نہ بیتا۔ چہ کہ شاستریہ سنگیت اور زہریگانی سرا اگر تو ما ایشی تقابلی جائزہ بزیرے نا، گڑا سر و تقریباً ہمیشاں، سر و بدل نہ بیاں، بلے آیانی راہ راہبند جدا جدا ایں۔ بلوچی ءَ جدا ایں راہبندے اور شاستری سنگیت ءَ کہ گڑا جدا ایں راہبندے کئیت۔ جی، دگہ یک مرچیگیں عہد ءِ، مرچیگیں وہد ءِ ورناہانی یا گشندہانی بابت ءَ من یک جستے ترا کناں کہ سر و نازرکی ءِ نام ایں۔ تو گندے کہ مرچی باندا تو گندے کہ مئے گشندہ گانا کم گشاں یا کہ سران کوکار زیادہ کناں۔ تو چی سرپد بے کہ آیا مئے راج ءِ مزاج انچوش سخت بوتا کہ آئی ءَ مہر کم بوتا کہ نازرکی سر اور گمیشاں گوں ہم پیم نہ بوگا ایں؟ ایشی وجہ چی ایں؟ یا کم علمی ایں یا کہ مزاج بدل بوگا ایں؟ اصل ءَ من سرپد بیاں، ممکن ادا ما ہرچی ءَ حق ءَ کہ وتی رائے زنی بکنت و وتی گپ بکنت۔ ما وتی گپ کناں کہ ما مزاجاً کہ ہستیں، چونکہ شہروندی ءَ چہ وقت متاثر بے، آ وہدا کہ کوہاں بیتگا مردم نا اسپیکر بیتا، مردم سلیمانی چاہی ءَ تمبورگ زرتا اور پہلوانے بیتا، یک چیہال کتا گوشتا گانا نا۔ نی انی و خیر اسپیکر ءِ دور ایں، انی و سائنٹیفک طریقہ ایں، بلے انی بھی مئے بلوچستان توکا شہروندی وقتی بیتی یک پہلوانی گوشی، تو بچار ایران توکا یا اے کپا آ کپا تو بچار مئے واجہ استاد گوشگیاں، لیکن آنی مزاج بنتا۔ چیا بنتا؟ وجہ اش کہ زہریگ ءِ وتی ڈیمانڈ ہمیش ایں، اے ریکوائرمنٹ ہمیش ایں، ایشی ءَ چو نہ کنے، آ ہمے۔ نی ادا وقت تو کائے شہرا کائے نا، شہرا گڑا ترا مزاج ملی۔ مزاج چی ملی؟ شہروندی ءَ چہ تو ہٹ کے یک فکرے کنے۔ اودا ترا سوت ملی، تی انچیں سوت ملی ترا تو حیران بئے۔ ہاترا تئی، ہاترا تئی گاں دل درداں، دل درداں۔ ہاترا تئی گاں دل درداں، دل درداں۔ گوں گماں دلگوش نوں، گوں گماں دلگوش نوں، من ادا ناراں۔ ہاترا تئی گاں دل درداں، دل درداں۔ اے واسطہ اش کہ ادا جاڑو کہ استاد ستار ءَ، استاد شفیع یا مئے دگہ استاداں اشانا سافٹ چیز گوشتا۔ چیا گوشتا؟ یکے وا شہرا نشتگاں، پدا سندھی ءَ چہ بھی متاثراں، اردو غزلاں چہ بھی متاثراں، پدا اشانا کوشش کرتا کہ یک نوکیں چیزے بیتے کہ ما وتی تسکین ءِ واسطہ کہ ما وتی بلوچی ءَ جدت بیاریں کہ اچھے سافٹ طریقے سے بیاریں۔ نی ادا ایشانا کتا۔ حقیقت اشیں ما گوشاں مئے بلوچستان یا مئے کراچی ہمینچو بلوچ گشندے آں نا، ایشانا وہدے نزاکت گونا گونا شعروندی اور سوت و غزل اے گیشینگ لوٹنت۔ ادا بازیں اڑ جنجال استاں، ایشاں سرا کار کنگ لوٹیت۔ یکے وا ما گندگ کہ پیشہ مئے کرا چونکہ ما ہما انچیں جاگہے نشتگاں، گڑا اود مئے ذریعہ اشکنگ ءِ یا کہ ہما دیم روی کرتگیں میوزک یا سنگیت تو گوشے کہ شاستری بوتہ، ہندی بوتہ، پمیشکہ ما اوں آئی سرا، مئے سرا اثر انداز بوتہ۔ مرچی چونکہ سوشل میڈیا ءِ دور ایں، تو سوشل میڈیا ءِ تہ بازیں مطلب ایدگہ زبان مغربی موسیقی اوں مئے سرا مطلب متاثر بئیگ ءَ اور نوک نوکیں چیز آیگ ءَ، سنگتانی رپاں یا کہ ایدگہ طریقہ انگلشانی، انگریزی میوزک ءِ وڑا اے اپڈیٹ بوگ، ایش نوکیں چیز اے پہ یک میوزک یا زبانے ءِ ہاترا چنچو فائدہ مند اَنت؟ ادا چہ دو راہ ایں نا، تو اگاں یک چیزے ءَ لوٹے جدت بکنے، چونکہ مرچی محمد علی حسنی یا دگہ لہتے سنگت ءَ کنگے آں کار نا، اے بدیں کارے نہ ایں۔ چیا اشاں تخلیق کار نیاں، اے ہما چیزا ریمکس کنگے آں۔ جی، اے جی۔ ریمکس ءِ واسطہ مختلف سازاں زیرنت، آئینا وتی وڑا۔ اے خیر شریں گپے کہ لہتے اپڈیٹ کناں، یا سنگتانا یک نوکیں جدت ءَ کارنت۔ بلے منی خیال ءَ من گوشاں اے اشاں کار شریں کارے، بدیں کارے نہ، بلے اے کار ءَ چہ انگا دیمترا لوٹاں بکننت، گڑا آئی واسطہ شیں وت اوں تخلیق اوں بکننت۔ وت کہ تخلیق بی نا، گڑا آئی چیزے تو شتر آئی ءَ وتی، گڑا تئی ہما کہ توکا صلاحیت استاں، تئی ایبلٹی استے نا، آ بھی پدر بیان بیت۔ فیوژن ءِ سرا پرچہ کہ ہمے تخلیق کہ تو گوشے کہ وت تخلیق بکناں، ما نہ گندگ آیاں کہ فرض کن اے دگہ میوزکانی تہ ما گنداں، ایشاں فیوژن ءِ سرا باز کار کرتا۔ تو بلوچی ءِ تہ کم ہمیش کہ تو نام گے کہ ہما ریمکس کناں واقعی کہ اے استاد علی حسنی زیاں، مطلب ایش بازیں دگہ زبانانی طرز یک ہما رنگ مٹاتا وتی سرا آورتا، ہما اسٹائل یا طریقہ کار۔ بلے ہما فیوژن ءَ تو گوشے یا کہ پیوندکاری ءَ گوشے کہ شما چیزا چہ دگہ یک نوکیں چیزے در کنگ، تخلیق کنگ، اے وڑ تنسی بلوچی زبان ءِ تہ بوتا کار، کسے کرتا؟ بیتا، بلے اشی دیما آرگ نہ بیتا سک نا۔ جی، جی۔ دیما آرگ چیا نہ بیتا کہ، دیما آرگ ہمیش نہ بیتا کہ مردمانی گوش کہ ہستیں، مئے بلوچی گوش نہ، آ کوانی چیزاں زیادہ قبول کنتے بنسبت نوکی چیزاں۔ اے مئے یک، منی وتی یک چوشیں رائے، ممکن ہے ما دا انہیں بلے ما راست انچو چارتا کہ نوکی چیزاں زیرگے واسطہ تیار نہیں نا۔ باز کم۔ او، چاہے ہر چیزی بھی تو بدلی ءَ یکدم قبول نہ کن، ہر کجام راجی بھی بھی ہو۔ او، قبول نہ کنت۔ او، او، بالکل، بالکل۔ یک دگہ چیزی من چیزی بنائینتگ کہ ما کمو منیر مومن غزل ہے نا؟ جی، جی، ہاں۔ جی۔ یک غزلے ما بنائینتگ، ای توکا ما لہتے ما چینج آرتگ نا، ما چاریں ایشی چون کننت۔ سنگے بلی چوما، سنگے بلی چوما، چراگی تارے، سنگے بلی چوما، چراگی تارے۔ عشق سفر کوٹی تماشا زار بی، سنگے بلی چوما۔ گوں دیدگاں چنات کرامانی زنا۔ گوں دیدگاں چنات کرامانی زنا۔ نی ادا اے لہتے جدتاں۔ ہاں۔ غزل ءِ توکا ما آرتا جدتاں کہ بھئی لوگ اے سرو ہمیشاں، لیکن شنی مقام، شنی جاگہ ما تبدیل کنان بدل کتا۔ بوتگاں، ہو۔ تو بدل بوتگاں، تو ایشانا بلے مردم آئی ایکسپٹ نہ کن، چیا کہ یار، اے چی کنگا یار؟ اے چی کنگا؟ تو مطلب اے تخلیق آں، تخلیق چی؟ مطلب ہمے سراں، سروا خیر ہزاراں سال پیداک ہمے سرو 12 ہمے سر کائنات ءِ درا ہمے ہپتیں سرانی سرا ہے نا؟ کائنات ءَ نا۔ او، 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 12 سراں، ہپت سر خیر ہما راگانی سراں، مگر 12 سر چو، چی کہ مئے کرا ادا دو سر کسے کامن ہے نا، باقی پنچ سرانی جوڑی ہستے۔ رکبیں، گندھاریں، نا، اودا بلوچی تو ہمے نمونہ ہے، لیکن آئی توکا کم فرق ہے۔ ما ترا پدا ما گوں شرکیانا بھی استعمال کننتے۔ مئے بلوچی کہ شیروندی ءِ پہلوان و زہیری کہ بلے شرکیانا استعمال کننتے۔ آ استعمال کننتے کہ آیانی چیز کہ اسے کہ چون ایدگہ قوما چے کمو چو جدائیں رنگے پیش کنتے۔ اور پدا ما گوشاں نوکی چیزا کہ ہستیں مردم ایکسپٹ کنگا، قبول کنگا تیار نبی۔ فوراً تیار نبی۔ بالکل۔ آئی واسطہ باقاعدہ ایک مشینری لوٹی، یک انچیں طریقے لوٹی کہ آئی توکا انچیں وسائل بہ بیت تاکہ آئی کنٹینیو آئی گوشا بئے، گڑا آستے آستے قبول کنتے۔ جی، دگہ و مئے کرا ادا باز چیز، جی۔ بازیں براں من دیستہ کہ آیا اے میوزک ءِ تہا یک دھنے فرض کہ ما بندگا ایں کہ ما یک راگے ءِ تہا، بھیروی ءِ تہا، کلیان ءِ تہا، فلان راگ کی ہر چیز ہستیں۔ اے سائیں چہ علاوہ ما دگہ سر استعمال کرت کنی، یک راگے، یک انچش دھنے بہ بی کہ شہ دومی سر ہما یک، شہ دومی راگا چہ یک و دو سر بزوری کار ببندیں یا یک سرے، ایشی چنچو اجازت داں میوزک؟ یا ویڈار سرے تو بالکل گوشے باز۔ اجازت داں۔ آ ویڈار باز استا۔ ہمیشہ بریں کمو اشکنیں۔ اچھا، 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 چی در خبر؟ اصلا مزاج ہے۔ مزاج تو سمجھے نا؟ جی، جی۔ برے برف بام، برے بن گراں، برے برف بام، برے بن گراں، ما ستکا دلیاں غمے شاعراں، ما ستکا دلیاں غمے شاعراں، برے برف بام، برے بن گراں۔ من چمے تہایاں ادا ہر کسے۔ اے سر چینج بیت۔ ہاں۔ من چمے تہایاں ادا ہر کسے، بلے چانگا وتی اندرا۔ بلے چانگا وتی اندرا، ما ستکا دلیاں غمے شاعراں، بلے برف بام، بلے بن گراں۔ واہ، تو ادا سرے مزاج سمجھن، سرے مزاج تو کارے نا۔ جی، سرے مزاج، اگر ترا سرے، مطلب پیسہ کو تو خان صاحب ہے، ما خان صاحب ہی مطلب گوشگے نا۔ جی، کہ خان صاحب اشی کہ سرے مزاج سرپد بیتی، چون آئی روگی۔ انی مطلب گوشا، آ راگ، اے تو بھیرو ٹھاٹے راگ نا۔ ما گرے سارے گم پا بدا پا۔ ایک سر لگے۔ ما چمے تہایاں، ما چمے تہایاں ادا ہر کسے، بلے چانگا وتی اندرا۔ نی ہرچ گانا ما ترا یک نا، بازی ترا گانے گوش دارنا، منی مزاج چو بنتا الگ الگ نا، الگ الگ بنتا، یہ مزاج الگ بنتا۔ چیا؟ ہرچ سرے تاثرے ہستے، ہرچ لفظاں گوں سر وت گوشی کہ من ادا بگوش، ادا من چوش بگوش۔ بلے نی گوشوک ءِ توکا انچو سنچ بہ بی، آ بزانتی کہ من پدا واپسی ءِ دروازگ منی کجیں۔ پترگ و آسانی پدا درآیگ ءَ درآیگ ءِ راہ وتی بزاں۔ راہ بند لوٹی ہے نا۔ ادا نی من روگا بی، پدا آرام سے در بی کایاں، پدا وتی ہما جاگہ مقام ءَ کایاں۔ جی، جی۔ ہاں جی، تئی ما منتواراں کہ تو مارا باز وہد دات و سرپدی شریں دات، بلے آخر ءَ من ترا یک جستے انگت ءَ کناں کہ مرچی باندا کہ ما گندگ آیاں کہ بلوچی موسیقار بہ باں یا کہ ازمکار یا گشندہی ءِ پڑایاں، چونکہ پیش ءِ زمانگ ءَ استاد ستار عزیز اتاں، استاد عبدالعزیز ءِ زمانگ ءَ یا شریں کلب ہستا، مخلوقات آتا درب و نوں اے روایت ءِ جند پرشتہ شتہ، اگاں کسے کہ شارٹ کٹ ءَ دوست واجہ سکی تو عموماً شارٹ کٹ پٹگا ایں بلوچ قوم یا بلوچ ازمکار، اور ہما کلبانی جند بند بوتاں اور اودا کار نہ بوگا ایں، سکگ و سکارینگ ءِ عمل، ایشی بابت ءَ تو چے گوشے واجہ، چی ایں؟ بچا، بلوچ ہما راج ایں کہ بلوچ ءِ یکے واسطے دشمن سک باز ایں، ریاست، دولت، اسٹیٹ، پدا بلوچ ءِ مسئلہ اش کہ بلوچ وت بھی وتی دشمن ایں نا۔ بلوچ پازیٹیو کار ءِ واسطہ کہ آ بزانت کہ پازیٹیو کار ایں، چہ موسیقی بہ بی یا ہرچ کارے بہ بی، آئی ءِ بیسک ءَ تو نہ سکے، بنیاد ءَ نہ سکے، تو چون دیما روے؟ اللہ جنت نصیب بکنت استاد عبدالستار بلوچ ءَ کہ منی بھی استاد ایں، کہ ما آئی ءَ چہ لہتے ٹپس زرتا بلوچی چہ کہ ما آئی ءِ کرا چو اتکگاں 87 ءَ ما بلوچی طرز نگاری بازیں تک ما آئی ءَ چہ زرتا و ما آئی ءَ وتی دلا چہ استاد مننا کہ من آئی ءَ گوشتگ کہ استاد مئے کرا مصیبت اشی کہ رند شمے ما ادا گندگ کہ چوشیں معیاری فنکار، آرٹسٹ نے کہ ما دری مردمانی گونا بنندیں، یک ڈیمونسٹریشن بکنیں یا مقابلے بکنیں، ما وتی سنگیت ءَ چطور ایکسپلین بکنیں۔ گڑا استاد ہمے گوشتا کہ یار مردمانی کرا وہد نیست، مردم شارٹ کٹ لوٹنت اور موسیقی واحد چیزی شی تو شارٹ کٹ نبی۔ اگر تو صحیح سکگ لوٹے، گڑا شارٹ کٹ نہیں۔ ہاں، تو گوشے ما انچو بس کل قصہ گا بیایاں و ہمے اسکرین ءِ توکا منی فوٹو بئے، منی ہما البم بئے کہ دنیا من بزاں کہ من گشندہ آں۔ آ دگہ برے واقعی جست پرس، ایکسپلین یا یک سرانی چیزانی بارے ءَ گپ ڈیبیٹ کنگ، اے باز کم مردمانی حصہ توکا اتکا۔ جی، اور ہمے واسطہ جی۔ جی، جی۔ نوں ما تو گڈسرا گڑا مئے چاروکانا یک دو بند یا چار بند غزلی بی، یک سوتی بی، کجام کہ ترا دوست ایں، گوں ہمیشی پہ مئے پروگرام ہلاس بی۔ منا چہ بے وسیں دل، دلا چہ واراں من۔ منا چہ بے وسیں دل، دلا چہ واراں من۔ خدائے داتگیں زندا بہ بر چہ گاراں من۔ منا چہ بے وسیں دل، دلا چہ واراں۔ منی گناہ ہمشی کہ چہ گناہ نیست۔ منی گناہ ہمشی کہ چہ گناہ نیست۔ منی میار ہمشی کہ بے میاراں من۔ منی میار ہمشی کہ بے میاراں۔ خدائے داتگیں زندا بہ بر چہ عطا پہ جنتا، چے دین بی تو چے دنیا۔ عطا پہ جنتا، چے دین بی دنیا۔ منی ثواب گناہ، گناہ۔ جی، شرفمنداں، انچو کہ شما اشکت، واجہ عطا شاد ءِ پربند ءَ گڈسرا مئے روح ءَ را اوں تازہ کو گوں توار ءَ، بلے عطا شاد ءِ گپ، عطا شاد ءِ کلوہ ای من ءَ یاد آیگ ءَ کہ ما وتی وانگ ءِ زمانگ ءَ منی ڈائری ءِ تہ نبشتہ کرتگ اور ہمے گپ ءَ را پدا استاد ءَ غلام محمد خان صاحب ءَ انوں وتی آخری ٹیم ءَ گوشت، ہمے آخری گپانی تہ ہمے گپ ءَ را جا کہ آئی گوشگ ءِ مطلب اش انت کہ عطا شاد ءَ من ہمے گپ ءَ را گوشت، انوں خان صاحب ہمے گوشگ ءَ انت کہ زندگی ءِ تہا کجام فیلڈے بہ بیت انت، اودا کامیابی ءِ ہاترا چوشیں راہے نے کہ تو جمپ بکنے بیائے، شارٹ کٹ نے۔ ترا اگاں الپ ءَ ونتہ، ترا یا یا تک وانگی، ہچ چوشیں راہے نے زندگی ءِ تہا کہ پہ کامیابی ءِ ہاترا تو گوشے کہ من شارٹ کٹ زوراں یا جمپ کناں۔ ہمے وڑا واجہ خان صاحب گوشگا ایں کہ میوزک ءِ تہا اوں چوشیں راہے نے کہ تو جمپ بکنے بیائے، تو اگاں الپ ونتہ ترا یا یا تک وانگی ایں، گڑا نوں سگ و برداشت ءَ چہ بعد نوں تو یک علمے دربرے۔ گوں مروچیگیں ہمے دانک ءَ مئے دیوان ءِ وہد و پاس آسر بی، تا دیمے مراگش ءَ زندمان شمئے وش بات۔